ፍርዶሲ ሹክረን ጉድ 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 ወላሂ ጉድ ጉድ አስብላን። የእኛን እንትን ሰምተሽ ነው ወላ ላይ ዩቱቡ ብለሽ ነው ጉድ ጉድ የምትይው? ግን መጠንቀቅ አለብሽ የትም ብትሆኝ። مكان تروحي لا تصدقي لا ترمي نفسك على دكاترة. امسكي نفسك. شفتي قلت لك تروحي معايا مع عمتك ما تبكي تعبانة روحتي. شوفي ايش سووا لك؟ كانوا بيقتلوكي. يدروسة ولا يدروسة ما تنياكوي واددا والله اهو انجي. عمي انت فين؟ انا في الجنة. خديني معك جنة بلو. خلاص الحمد لله አያውቁም። አሁን ነው ጥርጣሬ። ይሄ ኔቶ ስላለቅ ሸበካ ምናምን እንደ ስትመረቅ እኮ ወርቅ ነው የሰጣች ምስቱ።